skeptical that this does not necessarily apply overall or to blanketly to everybody else in Russia. I had that day, Khan, the name, sir. Negative, you can zalash. Lakin, we look based symptoms and nare ube. Positive in the room, lakin negative. Khan, what symptoms of abadan and nare you. And that got a new test, Nasha, where you process the digestion. As I think, I'm going symptom yelbuma residual lingering effect down the road, never play for any virus to be a son as a I bob who lay the game at it. Had the bob head lay, finish time in Tamokal. Maja Hugrum, clicker village Bunarim Kamil. Here you cancer Unukadana and cancer field the Hakuma. Oji had Firi Tabakatagayan. Cancer Makanazo. زالنا مساري أبي موكلي أثر أسرح من سمتي نسا أزو بحلي تقوت بيخني أبتان قوغز نبي أخني أبتان ستوز نبي حق ربوه نوك آمين لا وا إيش إنك أنا وا حد إن النت وغيني أنا كيسي أبتان تجيب لنا وا هيتنا نعم زال بنسا دو ساعت يجب ما تشيك هشوك لكن أثر ما تسرح من سمت سري سدينا خاو جمال انتخو examination physical examination دكتور أسر يا شخون blood count, CBC, complete blood count, lipid panel, HDL, LDL, liver function test, you know, از دو کدام نه بعد تراماتیک زن هن اکسپیرینس هن نگر هدی نکوچ این نگر مناچ این نگر از دو یتخیت لازم دارم و دیجی داشتی نبرم کرونیک لازم دارم حد گر حشی استابلی سخن به هلی عمر خود تمام تی نبر بوده خودم دو تنس بوده خودم آخه کووید 19 نتوزو کل تاومی نکرد ویروس تو کل تاومی نکرد نه دی رеспیراتوری آخه من لحام سری خود رеспیراتوری ویروس میتونی بودن خود it is a multi syndrome virus multi بجیع بعدی كلاليتو ينكال كلاي ينكال كوفي ينكال روس نورونز هنقول لا من بوعد ستروك كل جيجال دمرقات بايتي من ده ستروك بايتي you know blockage of the blood flow to the brain بايتي يلب ممتات بانقول بايتي ستروك بايتي لك دمزوز كانس هذا كل جيجال ترومبوسيس اللو دار شعال كلوت كلوت زرقاء جيجال كامستوبي ما كل بي ما جي بايتي متفرقوا من النقامينا ما لك كانسر كود كليك اد سر يسد ذا شي نبرين المو نبرو من النقامينا ما مدكي راح زي ما جالي انت ما مانسو عن زي برخا مانو مبايان ذا شوتا اقودر خو ملي lot of issues كبر يا شكال ما هزول انت مانو ميزا خو ما hopefully سؤال خارق بيضا خو بسنين الله يسؤالو يلاق نبرو لين فكال Welcome. Okay, I had سؤال دبلي ما علاج ولا نسيب لي استخ. Had سؤال من انت آخر متبلخش هذا. Had جسوا ي كوفيد ب positive زخانة ما negative زخانة. Had جيس ب negative positive يخل لي فركينن كوفيد ب had جيس ب. لا هذا لي فركينن لازم. هج. حتى مكذالبا نا ي testing PCR confirmatory test لازال. وان لازم درجات ابيو test تلو. 100% specific term, 100% sensitive term. As well as IT, it's a false positive halba, 30% false positive halba. Specificity, that's a good thing. But in the Brazil, negative in the quote, I'm behind a half hajis, which is a good positive in the Lakhli for that. Mishawa, the same at Tiger Gelfa Gruzo. از جوری باید این تا نگریف خان خو اتلو ما رو خو حالا تامت خون ما یا تلو اتلو باید چه لایلو داشتی اتخونو حالا مثلا دنت زلی لاین کرد اتخونو داد جوری حالا سه کل همشون every حرارت حمیست همش میتونه تست داشته باشه سعی کر ابو هوجی ساتی کار بول تخون و تست کشیم میذاره خویش میگم نه it's mandatory لگس جوری میتونی دوچا ده هوا گروسر دی دوچا بچه اتلم داده هم یه بند مایکروسافت تیم و زوم بند تیم داده هم بسیار دلایل کلی دلگذار. لکن
አን ፒኤችዲ ስቱደንት ያለኻ ጆርጅታውን ቢደል ግዘር ነገዲቭ ለአሁን ነገዲቭ እንዳዛሹ በሐረት 5 ታመሽ ቢፈትነው ይመረምረው ፖዚቲቭ ካለ ሁሉ ዘው አዞም ኡቃ ሐረት 5 ታባም ዝቀራ ይዛል ሁሉ ዝቀራ ይዛል ምን ማለት ዝቀራ ይዛል ማለት ማ ተሐሪሳ ምን ባኹ አላ ታቤት ለት መተመርመር ባኹ አቦ አፍሞ ኩጭማ እንደም ሞቴል ባኹ ኳራንቲን መክናል ባኹ ወምኩት ያሸፋ በቃ ዘጉን ታግር ምናልባት ልክ እዛ በኸይነኩ ተሄልቃማ ሩካ ተፋቀድ ባ አይም ሹር ሁዋ ባ ፖዚቲቭ ሆነ ይፈርታል አሐድ ሲምተሙ መናረቢ ማሐሽ መናረቢ ማ ኑቃሜና ባ ትሬንት ሐቂርስ ጃዋብ ዝብሊንታ ኢትስ ፖሲብል ዩ ኖ ዘ ኳስቸን ዩ አስኪንግ ኢዝ ኢት ፖሲብል ኢትስ ፖሲብል ዲፔንዲንግ ኦን ዘ ቴስት ኢት ኦል ዲፔንድስ ኦን ዘ ቴስት ዘ ኳሊቲ ኦፍ ዘ ቴስት ኤንድ ዘን ዘ ስትሬንግዝ ኤንድ ሮበስት ኔቸር ኦፍ ዘ ቴስት ኤንድ ዘ ማሽን ዛት ዘ ዩዝ ፒሲአር ማሽን ዘ ኩሉዞም they're not necessarily created equal. PCR machine do darita machine yezo ya shadalma azom zehun nefer kalma akhamem wo shegalu mesere PCR machine test ashalu code the code will nesu kalwa code wo nesu ma ala kham this is for the rapid test local rapid test by the antigen based zahanan ma rapid test don't be false ya hal negative hal ma koso semester ilalo ano khaza shu the last 4 months costum semester ashu costum negative khanegir your negative as a positive way khanegir azu san ta bak hadis bi yergagu metim bus my possible way tarashu dj sina haraka sina yititino bzalku harr tabatraut arra afet chale benta ma doctor zaki nearly kuyamatle harr tababe dirsi yistene bahla khazum khanegira waqt zok linsaq ada biz waqt zobe حزب اللمغان كلاني وقدا ان شاء الله زوكسو حركه سينس الدري السنجلس بي ما تصورنا بحالتي زوكسو مهير يوروبي انت مستر دان بتنزال ما ان شاء الله دكتور زكي الى ودلغن يلك اس ناش بحنا برال ما الناش بكله بدر بروجرام ناريو زودو زوكسو درسه تمانتا ذلك انا بنت دزويو ما ان شاء الله زوكسو مثلا تخش ساحاج يجو حوشما ያው ቻንስ ልስተ ሆነ ማ አለቂ ሳድሪ ኦኬ ሹክራን አሐት ኮት ያገ ዘልቲ ግረገ በሐል ዘት ሂብሪማ ማይክሮን ስታና ቅደዚም ዳይሬክትድ ሄብሪሊ አሐት ታን ያገ ዘምንንታ ኮቪድ ሪካቨር ዘሃና ኦሬዲ ሱ አንቲባዲዞ አንቲባዲ ፓርቲሲፓንት ኢሳምቱ በሐሉ researcher lebayuma hatain nisti what do you think about that inta kotain demo millen takashozal alay kotain tiyake virus so mutate zashesa e vaccination nasazana in a final are we going to benefit from it the last question sorry kot bakhishta inta beside vitamin D alai vitamin recommend tashazakh mininta zota zal giraga sual zal bayti takhalle shukran okay megal zat hebrsha akha recover za shay suaish antibody zo na khashane lohol recover za sho antibody zo igg lohol igg akha mit khabar zal plasma binta du yezna dam zinu sube plasma lo zal hal alai atam you know blood red blood cells lo zal hal platelets lo zal tkafafalan ma plasma zobe convalescent plasma antibody antibody interferon azu yinafal sahadu sulay ma aqaqashum alla ya humanity bilgara mosha halbana tilza kuntogor azu kufun be dirki ya responsibility mas'uliyya halbi ba khugur mastazu harum darara shukum ahajut qirahu damkhoti nasalu wasana tamsal akham ينافو بوري فركالو زيت نافو بوري فركالو ملي يلايو ما زيك زخانا ان جي جي روزال امينو جلوبولين زالا انتنشوزال بلا اي دموم ديك ريكفر زاشري بايتي ما انتبادي زالا لي بوتي نسمير يلايو ما هيفز بي سترونغ زخانا شينتلوما ازو ينشو ميناش هول يارابول ريبليكيت اشول كلونال اكسبانشن سيلايزو كلونال اكسباند اشول لابستو بي ياشو ما انتزو بهلي استوزا للي انايسو دي بايتي انت كوتاين ذات هبرشا mutated zahana virus so le still kitabatu men sayna final inta nessa zaho kut tikashu the mutation zo la hadde met gidira ta burda zalo beltama vaccine zo still idel grefakal
ملي three dimensional configurations are elevated proteins or spike proteins or the vaccines or elicit as an immune response or amman be tabi zahananta at the same time kham memory cell yash intu memory b cells alash halu katabu ma shalu tkhashu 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 tana watagrum yetale yefarkum yel ملي massively in the jutan billion kun ma million kun ma jutal ma still yqihru le yefarkalu ayti bashishta yet hibrsha vitamin D بيكاكي alignments حلونا اي الناس اللي كيقرخوا فيتامين سي محل انتا اوكسيدنت انت بجحنا ريجوليت بكراش سانتا فيتامين سي كوتين انت زالا فيتامين سي اسبيزو حقر يعيش باخ مسا فات سوليبل فيتامين اش باخ نو فيتامين دي فات سوليبل انت ما بايتي ميستو بي فيتامين دي يكون يقلطو ميل يموحو ميل فات بيموت انت يموح حال الادول عندي دفاع سلاش بتجيب الازال فيتامين سي انتا اوكسيدنت انتا بايتي راديكال زخاناش دي ان اي ويبل زالاش اشو يتواقد زال اشو ولا ماشي زالش انتا اصلي زو 500 ملي جرام ادي انتا سولي امتا زخ بدري راكاش هتفان ستو يسا تينا بارو كلو بي ابدا نيك انو ميرو انا خا سرى ما تبك زيمت خيو ابنارو مسين تزاحت انا كوت النارو خا بقلا كوت هنارو الى هو جل حدكم ينتاوي سبب يقولوا يا الله اعلم الحقيقه من احقر زي ما بده شيء حتفان يصير ما بيتكلم هي درماش هو زي ما شفت وكابو والدلقام كوساتي بهلله ما يا حمد الله زوايا فيتامين سي زار خو فيتامين تي مخني البابين مينرال مين مايكرو نيوترينت مينرال وا فيتامين اشو مايكرو نيوترينت من بايتينتا قامز الدلقامي قامز الدلقامي ما درك بي انجست اشو ذا خو تولو ذا خو شي بيوتي تدغني ذا halay u gelam essentially lo zal mazol inta lika essential worker ash li zalam bwasal bidal zalash poster gar bidal zalash essential inta super zalash inta fadiha wch zalu virus halger alay su ay gab bayukut essential inta waiti they are needed not only for economy they are needed for the living of other people's lives bak alay su member ti farka zal poster gar su idal zal inta gar grocery idal zal ab yelger grocery zal takofa nagar mumkin member ti farkana essential into as the goson vitamin byti vital amin byti some ba ma hakirlet vitamin ba balay vital byti betam asfelagi kasu wich manor aychalem azo be qaqi menbert fukmena fizbe yitkhij zal tabati inta lakin aminu dabalgo azo waqt be yuqoznaru compoundo aminu dozalachinaru aminu asir akhri yarqom azo le tekelo vital byti qam khidal gamin medirqi magni hal ba مي فيتال انت اوف كورس مي فيتال انت قامي في مي دغال نو قامي مي دغمنا مي مش حل انا سقرر انه حط شيء حرت يا من سحل بي يوميا فتشكو يا خني و ما ازوكت انت فيتامين قامي ني دغامل ما درقي حنقول بمغني حلبا التان سبلمنت بمغني حلبنا التان فيتامين دي دغر يربي مغني حلبنا تمام ميرالاش مزوق زنك حل مينرال منسزال سيلينيوم لوزال محل ناسين لوزال محل لاي ما لا ماشي ان شاء الله زكاح بنستنى بقى ما زوقت بي استنى بوي ما استذن نفتن حنا بعد ان شاء الله شكرا زمزم اميتوشا عليك استاذ زمزم اميتوشا عليك استاذ اوكي شكرا ما ماي فيتامين دي بي انا مجسا دينا سي يو اوبينين ومدبل خشوماتا بس حبي فيتامين دي دي جازال كابسول بينتا which is a gelatin بيت دلقزال animal product of mostly خنال ما زو خبنا سا plant based دلقا كابسول حل زو maybe attention ستني وما plant based دلزال حيج نقر animal product capsule زو avoid motion يعني فرقانا بايتي انت زو مدبل خشوماتا زمزم عمر الزال اجي زي قدور وقت الاي تي زي اللي كان زي ونستحينا شكرا السلام عليكم ورحمة الله وبركاته دكتور زكي جزاك الله الخير كوت سؤال حلين أحد سؤالي بيتامين دي من سأي فركميخ بيتامين دي وزي نسخو سا روزفلت أنت يقفري بينزال بجي حين زو قيبتخو دروب زوم قيبتخو والداش سات قيبتخو أحد كوت يام زين صخصة كوشيش تيام لروسفيلت أيفلت أنيال وكم يخمل لي عشان يلا زوكتو ما من سيفر كم يخ الزوات تايل من نسخو قريماجال أحد الزو خشخو كوت تاني أخ باكسين زجي جوزات وبجيح فيديو ببجيح دكتورات جسين نزالو كده فرد قفر وبنا من سل فز بفرني ومحل
ما درقي من دتوري أشبونا لينتان عمخا حكيم قاروا نيرسينج إدواية إدل قزال بي ما يي مرفيو مكوت انت توكلت بايتي ما منسئين حلبنا مو مكوت ناشانا زكوت جواب انتزالين جزاك الله الخير مرحبا جزاك الله خير فيتامين دي انتاجر علي وقاش تبتا زوخني فساش زوخني التان كنين زوخني نسا ما شاء الله هسنا زي قلت اكوت فيتامين اش جو دال بجي حينا بين جو دالك كابسول يزالاش حلو تابلت يزالاش بيل يزالاش حلو بيل وك تابلت زو فرخو قرات تنافو ابدا بجي حينا اكتيف انجريدينت زو بزبط احين انت خام يومي انت نسو داخل تاما يي فيلر و بايندر يزالاش اش سامو تالو ما المز زو يماج كابسول يلو زال لكن اصل زو يكوت انت اخي اين كوت انت ما مكفتون تفرقا هو كنت كفت وما كابسول ما حكت به خنزير وايا وعلى شيء بيتدلق قر مكفت ما ميستو مثل ما مشى من فرقه هو يا فيتامين دي يزو بيجي قر بعدين كابسول بيجي جمع كفت قر يزو كتير ماش تفرق هو بعدين ده على خامي كله روزفلت أجي بيزار انت قر إير ما موقعته إير ما بيمكش ما إكسسها شو ماشي ما ياش خضرة شو وفاكهة شو ما بيبلش قر إتلاش بعدين ده different range كلام زلاش بلا شكر عزوبي متقين بحش ما يوميا حسب شباقر انت خاشم اوغة تفاكتا زاش ما ايرزو على قين شبر انت ياو درقي على كفول مليك تال بايش بايت انت على اي كتباز ذاتو زاشا درقي عاشو بنقر من ساحل بنا تلاداشي عزو ياو من تاشاش دلاغا سبب ياشو قر عالتان دلاغا خطو كبتا خوباو ما حكومة قرد الجيزان تاجر كليك يقرون من يكون على شو زال عزوز توكلت لله بعد ما منسو من قبل بفرق لكن على موش زال بخاشي بعد من دي منسخو بعد من سي وزم ساس على شو نسخو قرد ستيل إميو سيستم خوين زخاش عينا بيم درر عيوش كوت هو على التاو ما يليت كوت هي دوز ويخني كتب عزوز مخانا قر دقيف عيوش كوم على شي زو زو عيناوت مناور عينا كوت عيوش بخو بيقلوك مدكير عيت فرق البعدين اتليست ايه ازوكت بمن سي ماجا لكن اخذت تبارلو اتسلف وقت كفتا ما يزول مما تسامت بها قر احد وقت ينسى على يزول ما شاء الله اللي بارك من يزول يقدم يقدم يبقى على يزول جزاك الله الخير ينت وان يزول ايه يبقى له ان شاء الله على احد كويشن تليفون ب ذات حبرين حل حزو كان ده انت ما لحد ما قفرين حيسبر قبل ما يلحدين اللي يلحدين يفركين ما يوخ يتخشين الفاكسينيشن وتخشين الا الكويشن انت اخن فريره يلو دارشين دا جسنا بيرنو فاكسين ذات فز بيتاباش من زي حسو وحنقول له بيجي يتي يربش سال شيء انت هلو انت لا حدا ما حدا جاي حجيس بي لحد اللي يفركين البايتي ري انفكشن له حجيس بي ربما انفكت عشان اللي يفركين ازو زاشي وسو حليب اخ متحيره ينقر يخفل سؤال زو اي حل حلو فيري رير نادر انت بجي حسو ما بجي حالته لكن كوتاير انفكتد وكون ذا سواش فور سم ريزن الى هوجو نوك ايزاناش فيز بي من معنى درر عشان يزلت كوتاين راوند جي سال بجي زو يسال تزال اي نكتو ملتا من بايت انت خي ميغل اميون سيستم زو من بار فايرال لود زو تكشو هناك بجي هما نارو هنا فيروس زو لود زو ميجر زواسا اميون سيستم زوم اتاك سلاش سا اميون ريسبونس زوم الى حد ما نارا مخنال ازور بايتي كشو سيمتماش من ابراري خلق الابا ما جيو حاجيس بخم انتان رجل عالتك ارا حقر والتان عايسا اميون سيستم ني انتبالي حالي عاليش قبيل رقب ميميل ابزح زو رقب ميميل جيج ميميل البايت بيدا كوتان جيسا لكن فارا لورزو بجي يخلي فرقا نادي بحلوف بايتي زبو بيوسا زوسا تا هيكتي ما بجيه زو ده ايف كوني ما اوف كورس ذا انفكشن ريت هل فيري رير انت لكن اتس بوسيبل ريزال انت علي ده يكتبات من سهل بين ريزال انت غير خايس ريكفر زاش كنت ما ازو بي نسا كونتروفرسي حل خلاف حل ذا هو زو انت صح دكتور اش روزال ساينتست اش انت بجي متين خيا دكتور اش بعلو فلكس ساينتست اش روزال حلو بي يشو منسا حل بخو انت ملي كوتاين اخام رينفكشن نبلي فركال التان ميغل سلتخو بهلي كوتاي خام تفركو ميخوما
yet also another dimension, a like August of all immune response to Tahir Kutmahal, Bishabish Kut, a like Ugi Kaftel of all. As the right man says, don't imagine the Darasha Kodashi El Women Taylor Zalma, Anuma Zashi of the Hulubetan Sudan Tower, had the Falk exam, same as immune system for natural immunity office, be the Ifinta, Kososam. Time regard my motions doma ham chance halager, could time be a ham, yeterfizalana in the Sumerma, you nasib mansum, imagine in Tanumilada, Allah Alam. Yaisina Harakaisina, Alaisu al Halahugra, Yal Doctor Kim, Idelgari Farkal, Mat Kashuna. I am beserver to show an alhamdulillah, Aman. Mashallah. ما إيجو هو كم أي شيء تتحبه ذا خانة جرا بس حلو بي أي سؤال لين الجواب يستنى اللي فركار زمزم مر حيس في عليك مايك حسن جزاك الله الخير دكتور زكي أخام أحد ألاي فيز بيننا يا أشونا ي يوتيوب بي دكتورات دكتور أنت نكلا يقعد يقفر حول بجي حينا أزوك التت أنا بنا كذا بجيح دوخة خاننا ما أنت يتست خيا شو زال أوف بيبوز زال إلى وحنقول له يحرم حنقول له وينك أما already DNA خو نسأو بايتين تاي إلى له أي كسر اللون تيجي اللون ما ذا ما يعني مو شيء تقش من ليك اللون ما ذا أي شيء من اللي فكروا أفهم يوتيوب يبوي زالش ما زالش وعش خام أنا بجربت اليوتيوب ب ملزوم متلازم تفكر مية قوة ذكر عشى ذو بي ما بين بي كوميرشال حاليكا أربرتايزمنت حال هذو أربر مايز ب محلك جاي بوزع السواش انتهى هو أوكي أصول ذو لكن أتر رب شكرا يعني بي هذا ب نسيب حال أخو ما بوزع لنا ب إنفورميشن عند لاجين يوميا أسأت ما زخنتا يوم يكرر زخنتا إلى هو جدو منظر الموشى الذي نعم أنت ما شاء الله بجين تكرر هذا بجين تخاطر زخ كتاب كتب زخ كتابهم كتابه قربت أسأت ما شاء الله كل واشي ما يقولنا information internet درنا زاوية internet سلام من بحال لا فهم عن internet وهذا latest information في الليبى زالوا شيء شو download موشى أنت كتاب ماش كتابهم التوا كتاب كراهي لا باتي أنت ملء هي وساعات ميزوتاش عن في الدير زيلاش شياش هنقدر أزولنا أخاف كوفيد 19 جماعة مدرسة بين مدبونا أخاش بدل يبي زيك أنت خو ما ساينتيست لقى بي لكن أنت خو بوبو ما واتي الجار ناش بونا بعدين بي واتي يونيفرستي ما لامش أنت كيس معلق أيش خلونا أين أيش بيد زال يونيفرستي واتي الجار ناش بونا أخاش بوبو سنزنا متى راح نتشانا كله زم روح زاتي إحنا فايدة إحنا هو بدل يونيفرستي Rasulullah mesti rahmat kepada kita. Maka tak sesuatu yang keluar dari mereka. Nature ilmuan dat kam nature asal zaman kita scientific reports itu dah tu. Bisa awak anta, bisa dengar kita anta. Azok ya mereka akhir bi keluar ke muzik leh hamis dengan masalah. Ma, tapi asrah hamis mestinya asar nukun ana. Ma, an one zone tu. An bahkan ta journal komunikasi ada ma. بجي ريفيو يكفو مني كوفيد ذات الملك الشيء كله ريفيو عشان تهتم زو بيكر ملي بير ريفيو لون هي جاما يتابي متر زو مال ملتا يتاي ربي تبع عشان ستاتستيكال سيغنيفيكانس تاع زو بي خام قطع عشان وبا حديث بالريفيو تاع مشنا لازم نكفران اخا عبات بي بقل انت عند ريفيو عشان قال هاي ساينتست تاع يكفى لي مني لكن مدرسه زنا قدير سمي ما ديك اس سي ريفيو عشان يلالو جورنال زو مزو كبي بيدرسوا لكن انا رحيم لمن بها على ايش كتب هذا كله مسات متتمزو بكد يمر بيني رجع ما تقديم بيوقع اخباتي من كن ذلك يي لكن كتب هذا خذ الله يشي انت من لي كل انا زوم طبيب من حدوما الى واخر عشان يمدوا هذا بيت انت رجدنا وكواشا 95% كنت نعم ما ترى ما اوتو سي داتا ساينتست كل سنه وين ذا جون ريليز ذا داتا بريس ريليز من عشان Press release by dia akan kerja dalam sini tim dah press tu, dia kut rumbo kutin di jima, rumbo kut asal tadi selesai hal, saya boleh sedem besar. Nah kini nash we want to see the data release asho, at least this datu asho, Pfizer datu, Moderna datu, nabat asho puna, kurang asho pun. Data tu pun hijahan, you could review nash dalam selesai, nukahana tadi kata asho, tadi agarnanu, magarnanu kerumel,
كل تمين كنا مش هذا شيء مكو داشين نبغى فرقة الناس اللي ما تقول فايوكس بيجي هذا زبورة اللي بيشين تمام أزوجك في أحسن نقطة يفكر منا أن تبالي من سلمي لا زهر أنت آخر زوجات أبغى تروس توريزون ترو نيتشر زوجات تسعة أزوجة إن شاء الله نريمة من البيت نقول بعد فكان خصوصا سام لكن الله لك أهرنا الله يشين بكلهم كله في رخال متي مكتوب بني عمد بني آدم ومدهم كل زوم ولا سلام دخني سلام دخني بني آدم ولا لك أهرنا وعلى عشان أبعتين إن شاء الله جزاك الله الخير أيها أوكي على سؤال الجراوي سؤال مهير قالت أوكي دكتور زكي عاد أخا حركة زمزم ذا تبرتا طيبة يتغفر أزل بجي فيسبوك بي مخني يبني سماز زان الشياش بي يي أخا يسأل يو فاكسين بحمسة زيت لحد بي نانو سيستمي لوزل كليكا جينز ينا جينيتس دينيز ينا كليكا فيوچر ينا تحليل زال شي حل أزوي نشاي زفر بشياش حلوم أزولاي بخمين حل خل زال داراي كوتان أرغب غاما تيورا لخشا زخمين دا blood type o a a b nile yuzanach be i think the karo khwa samo kho kutbe o blood type yakhni yi covid be infected khunu mel yilzal shi hal azwe nishach i think blood type be mat zakhana blood type zalasu yein be yi covid be infected khunu mel yilzal shi hal yila be research kho be zagen kho awnum ziborot kho bo shi halin ta علي مهم مش يعتبر على خشازخ اي ثينك ايشوز سمخنه تكن هناك ادي زال خبوبات ب 100 كيلو زال اوري على حد فوري مسلمه كو قدير استشيع يا حل دبي ما ازو اربعه شغل يعني يلي كوما جوجزو انت يسيمو زال ما منو هنا لي كوفيد زي لحد يوصل ي 100 كيلو زال سمزوالا يب بكبت خوامان تاوا ازو شكفون كوفيد ي فيروس ويبو يما ازو يمين كيلو زال اوري بحجيس بي كيلو سكفون حراشاش كفون يبو بيهول almost it was احد وحراوان نفسي بيكاد انتا ما يزال خبوبات دفز بدنباتو محجيس كوتان كوفيد ترخب بايوما متب لايوما ازو سواجو ايسوليتا شويوما أخذ زال خبوبات بتقلا لي 100 كيلو زال أوريو قدلوا ما يتفجكت حكومة زو مرتسطة ما زفجوا بخونتي حال أخي زال بخونتي كوتان زتلاين جي كوفيد فيروسو زتلايا اينان تيبكا زرن اينان تبابي مو ييشي بي انفكت زهاناتو متزو لحد يوم زد قبل بخونتي نار ميشي اخخاش لخ بورودا يشي لاي بخ ايكسي معلومات سوحالخو ما يشي اخنسا زتبر خسوال نارا اي تينك ما بينا بتاكوچا بيني نارا يي جنوار مارچ ابريل غرب بزنارا كوفيد وا اخي اكتوبر نوفمبر غرب بزال اخ اسبيشالي نايزار خبوا تايبه يشي اخ مينكي بي يي اوري بكل اسوك فون دي جزايو كوفيد حجي سينا virus into covid virus zao kuntibe yezo nawata jinzo nawata mandija akhayikh zao shibe ikc yishikh darare nabrala khazal khobtaibe hadinam yi salataina ch dinichawa minamin tilayza khinashachu atbulu yilzal shach malumata chidish bal mille abzahra shach yishibe tanakaw yilzal shach ma كوتينا اخ كوفيد حالين نايدوي ميين شي زال بياچو يي اخ يور بزيجيبه كوفيد زال بياچو متزول حد يوم حلو مي اوريوم توتالي يي بعد بزال تمام ويتفج كوتاشو مي خ معلومات بردخو من معلومات حلو اي كيس دينجر انت تلاخ يشي لايبه معلومات سوال اخر قال ما قال مرحبا ياو مين كذا في بفرار زال انت بحنا
حكومة شو مشا وزارة بتاعي يستعمل بحاله أستراليا بين أخني خطر أنت إيه أصبحوا كوفيد باخ ريليتر دي مثلا بايتي سارس كوف 2 دا كوفيد زوخ نتو زون دا سارس كوف 2 باخ ريليتر خونان زونوتيك دي دلازاش زونوتيك بايتي أنيمال بيزد انت إيه رزرواسيو ميغالي جلوزال أنيمال بنت أورياش بنت أزوه لي حراشياش كوفونيا ومستحلو ما ماذا كوفون جيت قالوا أحد حراشي بها لكر قال قريت قال مستوى بكلال أزوه تلاقى حرارو أزوه كوفين دي سراج أزوه ما تسبي خطر هنا لكن أستراليا حكومة ياشا دارو تسبي دم كوفر كل زيوم يموشد يوا كونتاكت ريسين ياش حراشي عاشو بشاو دار بوتابي زنك عاشو مينك بحصر عاشو كل زيوم عسلت عاشي بحال أخرام ريسرچ توم أمام بياشو بحالو نقحنا Genomic sequence, though, exactly like in at Om Alatom, I'm not sure. He mink the Lahari virus, so exactly. I don't tell us genomic sequence, so Runeoma, RNA based Sahana, Gene Tagger, Yabak Matran Fakana, I think it's Falkahala, Zohele, Nauta Rashi, Mahulu, the ally species in Ashad, Mille, Family Zanasa, species, so now that's it, purple light of Nefarkan. لكن جينس يقول ده الحال جينس هو حرينا يجينس تبين حنو species كم تناوتا بجينس تناوتا نكانينا أزو بسهلوت بزارو شيء ده على أزو بكذا تحبر خلاص سؤال إيش اللهم صل وسلم ولا هي منك ذات حد ذكره هو إن كرة ما أزو كتب عشان ذاك وحس بزاخ رسخه من النار كوت أزو بكذا تحبر خلاص ترى سوت نكر لي معاني بلد تايب Type is an H. What type is your blood type? Today, blood O type, so universal donor, universal acceptance of the variety. Kasho Azash protection, Hale Yulizan. Like it was debunked. Debunked by T. Hulu Alfana. The Western Atari regional limited confines of Hanus Ash, Ahlin, Lukune Farkaru, Azash Nusoma, Zacho Yenta. Ma could do a good result. بلد تايبس وازو بحب لي فيزل اوت عشان بايتين يزو حدا قو اوكي ازو بي تريك ازو مينا بايتين ازو بيك ازو تهيبر خلق النار شي سؤال تهيبر خلق منك بلد تايب و احش تهيبر خلق النار على ازو تهيبر خو حركتي مانتي زمزم زاتا سؤال نارا يي باكسين بحمس ازي تلحاد بيك يي اوفي vaccines or click at the could be tanawat agrezo virus or vaccines or fide in a problem in a broom medizashi or nasasano ho the cash on target now at that type sequence so sequence genomic sequence lodal RNA that hanagroom yain tawa harfiash in table harfiash nucleotide leon I had nucleotide and out of point mutation level framing shift all frame shift by t كودون يروزال شيشت حرفياش انتو احد امينو اسيد استزالاش احد شيشت تابع احد انسرت خانقر لايشي بو بيوقر فريم شيفت زو يبه تحيزال تماما من اوطح بروتين زو تناوط الباتين تا من لي مسنجر عرني زو مسنجر مسنج زو تناوط او زبالي بروتين ترانسليشن زو تناوط بروتين زو نان فنكشنال غنال ترانكيتر لو دال بروتين غنال التان يبل زال بريوني لو زال اخا كتباش كغر انجلاند بيتقال ماد دوغ ديزيز سما خو كيكا ماد دوغ ديزيز منو ما زو بهلي كله لا ما شخنو طايا شخنو كله ديم فجوما بدل يوما كتبتاش نا خوزو انجلاند بي انا ساعات قوال تولدكم كنا نارنو قربت نارا 10 ييرز اور 12 ييرز بكري نارا من لينتا بريوري روزال بروتين انت لكن فيروس كفول خانه ما بروتين اتوزو دي منتا قول بيزالو ياشو من كاكا متحري ملوبي مدام سيغلا ما از لك فيروس كود اكت مشكلا ازول بايتي سو احد قربوبي وقري موتال سالتو مين دويلا تيغلي ولكن يا بنتا ما ياش بنتا لا ما شيخنو احد التابع من شيب وا منام بيتيغلا كل جيم ازو تابع زالاش كل فجو مليون يكون زالاش فجو ما مينكم حديثو من تبعتي اخالاي كل قوم من دخول زخمتا اخر الزمان دي بين حلمو لقامي هنا ي فيروساش وقت وقت ليك بيجارو every 10 years يجارو كذا واش كوغر اي ادمنستريشن بين فيروس نار H1N1 H1N5 ليزالاش انفلونزا فيروس ما تعالاش نارو بجيش قدلاش
West Nile virus lo dala fam natum nara jija West Nile virus na Africa jija bauma azu virusum nara SARS megalzat kana dabim khana gur baje hifaroz nara nara MERS lo zalum nara Middle Eastern zat every 10 years in every 10 years there is Zika lo zalum nara sadu sutu dawala Zika khaxtu mukhana atu man tamanan tla sad doctor shita bashinda ma Zika lo zal virusum nara yaashu minta Latin America be yezyu hangul ezyu wijash wallash hangul ezyu zulad zalash kullu ya yanaw tiz nara hangul ezyu gidi rasha ma azukut be daifa shi nara at least neuronal development or nervous systems you able to build nara ebola ilo zalum tukoza kut jija nara ma khabehle yi zoonotically zalala hullu bi animal bi jiji origins yunu qamena is hazu min bi jiji lenu qamena allah alam is hazu wa abza hazu animal bi antan monkey akhni wala ya akhni wet animals lu zal fa de bi chani zal akhni whatever it is yi qan zal muslim azu lwayti akhbe la hasana da sim khun zal muslim yemin intil qaza ana amri li tabiqi li bi intil qaza For some reason, you go there every 10 years. Ma click at normal be a work with Khashan could never write in for Kanam, now about intervening years in Abradu, free in Abrabadan Wakti, as well as Hamalashi to Havan, Gija the Catalan. As Doc Benta, Zorinda Doc Manta Obama administration be a Habele epidemic Yahanza Shire, Tabsahana infectious disaster, disease you that I should call out a bite Halbanabama, Gdir Aina. محلك ستوما اقالن النار ازو بيل هو بجما ولا ماشي من اللي حشيم يلوم من اللي انتاوي كل ساينتيست كفله زلباما ادامه سي ولا ماشي خمس سنين تمنجس كفله ايرون نو واحد كوت واشيش مليون مقطب لي بايما منجس زو مستيا جاخه اوفر هاو ماني تريليون 10 حلف تريليون دولار دج انت يو نو كوست اند بنفيت اناليسيس يلو زل عقلي زقبط ابا زدامه سي بيبي حديث بخا يلوك مكليكت من عبات تكيره يكون لكن بجاته بفديه وتوبازيم ما ازدوك انت كنا ذا كليكر ما خام خانقر كتباسو بي من المال متريجو ملتاوا الناش لايف ستايلز ناو بيهافير موديفيكيشن يروداشيو مش عقلنا ان ولاشي وي نسيو بي المدرسه بي ديش خيوسا ميغال ينسيو مكفز يواجيو ما ساني وسموي اسبيو مدركي تر غوف كوي ليس خيو يجيو سامونو يحطو كوت خير ليو كيسي ما غارجو ما ايو ليم دا ابا بكا يوتيوب بك غوف انا ما يطور انا ما يسبنحل وسموي زبون نسا حدو سوميلوم الناش يجينا نحط بزانا بنت ناش هذا اللي بقول لنا مين اخ لكن الزول لما روما الروح زي انت فاشو زين اي شيء زنا كوسا اي شيء قلم وطابيو سكريبتو بيو هرمت تامي ماشا مترو لكن وقام فيروس كورونا فيروس هنا روح زي حط بالوما يقدر انا مثل مرحله من ولا ايش نبي اي دونت ثينك ثينكس ويل جو باك تو نورمال اني تايم سون هولوي ما عليك هرنا اخر الزمان وخانا غرم يا زلم طبايت حلو ما يترفش يا علي احد السؤال ديفز كرخوبي woman effect ya shin inta waldi karse inta i guess si waldi yqdir rashali net zwaltan virus so min karse bihaligri yeah karse bihaligra yeah delay kutub zahalali yeah is it safe for pregnant woman or breastfeeding eli breastfeeding eli waldi tuta tabsat khana idan kaza lakin ila hoji zirne yo virusash bihulu fi virus bijih girhul wallash فوين يحرمين واللايسيو امام بيت والزالاش حلو اس حاج اوف كورس ترانسميتال يو نو دي بلاسنتال ترانسميشن ذو ذاشي من ابران ازو كنت بيه حلو في البيزالاش حلو لكن انا يزفرني كنت ملتا ستيل يو توالد زالاش واللايش حلو لكن غير بملو انت اي اوبستريشناش زالو تابي اوبستريكس ديبارتمنت تو بي ستيل اكتيفلي يو نو ليبر وايا شو بيحلو ما ولاش بمتبجيها الترعب ساعات قرر سوزو كمير واقع هيك الكمير حلبام مو يربام لكمير الزول انتاك تيس موش زالبنا انتوبيا بي اتحبر خو يا منستر اف هيرز ابايو منستر زيو اتحبر خير نارا اتاك ايس تيس تاشا هو باريقر ناش دمولو بلانكتلي تيس ناشو مينا
there is a financial physical severe illness that bash at moderate salvo illness that bash shoot as I should test national values in below the ship of pay so the motion in Yelanam Tahelanam Frako to Milanam. Yeah, vaccines monsters of vaccine monsters or two to tap that a bio vaccines on a certigra effect well the rational Hadinam. Lactating, you know, the Lazon Taka lactating woman by tea, or Tistalu, it's Ibzalash. I know so on tell. And so, okay. Dole Comelma, and Dolin of Kara Hand. Is Bishop Doctor Luzom Harin yet be a sign of that? It had Duham, Hadufak Elam, you know, Tensa, Ibzalashum had one lacking. It was always be blurry the Hana at time time. Mundu Penukami and I grab a stylist Nanzo. Ma and Mansel do imagine in Taham lactate. I said a biobject of garbage and a brat. The lagam registered the lint for cut. Gagab is that way in Tagam now, but the lagatarian to Hatter of Honifaka like in garbage cables that now. That is that in Digger. I think Rosh there to come to care. I will see you care. I think that is in the shop. Shukran, Dr. Zaki, Harakai Sina, Dijai Sina, Yititin of Zarko, Harat Watarautara. Afet Shalabenta, Zoxo Alai had Mastauk Ekshada, Alabagira, Ai Akher Wahrebe, New Yearsa, Ma Dallas Le Fundraising Zahane, Shizo, the Nasalabaiti, Zagabe Moshele, Bujusot Hebara, Mashallah Zuamash at Taiho Hadu. Alai community ash afocha kem so masejo hlfush inshallah alai zokso alla ba gira disati doctor maftuh zelnabare ne be kibrumel yinabrumel inshallah zo ske yualdon hijama zo inshallah yi arabe nadija hna baytinta hoji garzo yi garzo fark hadal sulbe bakla sweetnar ma all the time bakla sweetnar ma bagirsu dawara lain text ma shalay ما حدينا التفركام إذا شو مسبله ما next time حركة سنا interesting groups ذاك لوس أنجلوس بذلك إن شاء الله ذاك أمان كوردينيت موشة بنتزالو يدلقوا ذلك لاجل فزبة كلو قوم سنتي لتعب ذلك ما كل قد لذاك نداوم take over عشان بجاهنا ما ذاك support بجاهنا إن شاء الله ناشي هنا ما سادة دوري حل شيء اوفي حالكو اوكي مرحبا اوكي عليك اخر بين لازم شيء من حل حدينا بك باخ كتينا شكرا كتي هون بارتيسيبي زاش خلي وايتي اخا هون زاش خلينا لي وايتي شكرا لك دكتور زكي بجي حينا كلاريفاي اشكلنا شكرا شكرا علي بروجرام بي ان شاء الله مرتي ياك اذا له سحلنا رغرم سوالاتون سمتي ما نتحب رخصانا اوغن خلقانا علي دكتراتشوم ان شاء الله نتحب رانا خاهم استاذ جمال شكرا الله يستخ ذا خاكسو already explain اشخا and probably I am the setala shamga new year date or the day before ناشلين فركانا دالاس حرق ايسنا وقرقارا موشلي last week عشنا نارا ولكن بجي حصول سماعام حجز به راند تو یخنی بایوما بجی حسو ریکوست داشلی بایتی علم بزال افوچات جمعیم انجو آج جمعیم حد دی بی گیسو آج نخنی ما حد دی بی زکن نلمگی حرک ایسنا و گرگارن نوشل زال برنامی جنبران حل انشالله گد دیخوم سوال حل خونه را گر استا جمالیم گفرولو ما زو نیاش کفوین فرور داشا ما حد دی بی کوردینیت ناش بازانه اوگان خلق آن باعثینتا شکرن کتی خوم و کی تبعیت زخش خو شکرن حالت خو. السلام علیکم و رحمت الله و برکات. احد آخر سوال مته بر فرقین اخ پرایویت ویزیبوره دیگین تا اینوی. علیت. دکتر زکی پرایویت ویزیبوره دیگین تا ما سوال زمینین تا یوسو های مش فرقمل I think K vitamin K problem or
white blood cell grabista. It's not clear swalzo. Mazahan problem halbama yusu vitamin D or vitamin K tablets so nasa anargira the same problem you would develop for kinal. Ilzal swal into the tebroma yilabi minna raihalach. I think Dr. Zaki what I'm saying. I share you stand. What I'm saying. Sada Halas Vatim Stan what I'm saying. It's okay. Yeah, I think I say no network at you. No, okay, it's okay. Fair. Inshallah, the Yasina Haragaisina ye affect will be continuously work to be at Yasina. دكتور راج كل دينيه كدا بيجي درسي النسبة هنا ما قدر وقت لي دكتور ذكي مسلوب بيجي حين بينتك الجارد عشينا الزبه اللي علي دكتور راج مسلوب دكتور مفتوح اسم البلات وقت بيم كوب بتابي مخان قرا اسم البلات بيم بيجي حك الجارد زو أقصو بيساو مياش بين تزال ما يي أكيا سنا مسلوب يدي جو زال درسي عش يستود درسي عش ما أقصو زنفس بينته بيجي حنا بدل ما يي لبايتي إن شاء الله تختاتلو يشال زناو تختاتلو يا وحررت أبغى كم خون توك عقو ما بالتوك بنت زي قلناه زي كأنا نيوم بالتوك بنتا هوجي almost nearly 20 years يكون لفركال ما دكتور ذكي زوج ساب ميقال أنت درس استزنار ما كلا دينيو كذا ما خذزوم خانة جرا بجيح اسم البلاط يعكي يستال خا عايشي مسلي ساتبي هوي يدز البواب زوكسو من تا بدراش إثيوبيان مسلم أورغانيزيشن بدراش لستا زودة بيوچوا ساني فوينت زبويم ما سحلو بيالا أفيتم كوا مستا ما يي أي نبي بجيح روحزن لين تافل لين فركانا بايتين من لي بجيح قرا أكي آي سينا دكتور آي سيما دوسنا سا دوا سلوشنو ملتا alternative ألايو غانا فاجن دا لكن من سايد افكت حلبا يا هنا يا كوفيد حبايك ما يلي بايتي أي حركة شيء يبهل دكتور زكيم بك أزود مثلاً ما الله خير ب next time الله يدعب لنا ياو الله أنت كمان يوم يا شادل ناسا بتنا نتزوم الله أنت دي جادل دوزوم الله أنت دي جادل ما إلا بعد توكل على الله نلما زبهل ما علي حركات آخر ب تسين زوخش حال خو قرايا شانس أنا مايك فري عليك حدا ما هو جلي especially catch be facebook megal be almost nispzo life of moshal farakhu minnar ma computer be abeleng ma akhir be intabaka ilak tazakh kada inta file sharing moshal be zoyna be tabayleng ma akhir be inta alf sashkhu ma inshallah yizo zitqadaha post na shane be facebook be facebook be first journal ma zot telenyo ba inta kopizo ما داونلود مشانت فرقاهو شير مشانت فرقاهو باين تدل بايكرا مزوم حد نصابه اللات يقفرح اوتوماتيكالي ما ان شاء الله حركاشي دي جاي سينا ييتي تينو بزالخو حرر طبتراوت ارى افيت شالا بينتا
اللبا يقرا الحدا ما شو زوك سو استاذ جمال درسي نبرنا حل يكزنا الحد بايت انت ما الا بنك لك بي مالتو اما اندرسي انت فيزبي عالم انت ما اخر ذات متالف حل بقى ملي الزون تاعك نزال اخر ذات خشنام طلنا الي السلو بي زو بكم زنا فوكس مش حل بنا اي يبي ما نقرا اي التايلت نقرام وانا ايقدنا شذانا قنيتي يبي دين زنا لحديما زو بخله نقراونا شانه بايتين ما على زوكسو اسم البلد يينا برنا حل ان شاء الله بروجراماشي نبرنا حل ما على لاو على سنتراكيسي كم قوم الليله ما نخونو ان جمال السفنتين حرر طب تراوت ارا السلام عليكم ورحمه الله وبركاته.